بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءِ انوگیں سیاسی بحران وت سازتگینی، عمران خان ءُ طاہر القادری ءِ لوٹ در آئینی اَنت۔ بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءِ انوگیں سیاسی بحران وت سازتگینی، عمران خان ءُ طاہر القادری ءِ لوٹ در آئینی اَنت۔ دلگوش کنئے چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ وزیر ڈاکٹر عبدالمالک بلوچ کوئٹہ ءَ چہ تربت ءَ اتک۔ بالی پٹ ءَ سرکاری اپسر ءُ پارٹی ءِ رہشون ءُ باسکاں مزنیں کچے ءَ آ وش اتک کت۔ پدا سی ایم ہاؤس ءَ آئی ءَ مھلوکانی ڈل ءَ گوں گند ءُ نند کت۔ اے ساعت ءَ آئی ءَ ملکی سیاسی جاورھالانی بارہ ءَ جست ءِ پسو ءَ گوشت۔ ما سرپد باں کہ سب پاکستان ءِ کسیں اے کہ جیڑہ ءِ اے وت پیدا کتگینے۔ پاکستان ءَ پارلیمنٹے است، پاکستان ءَ کسیں وزیر اعظمے است، پاکستان ءِ توکا جمہوری کسیں یک ماحولے استیں۔ و یہ مردمے پاد کئیت و گوشی کہ جی من کسا نہ منی۔ و پاکستان ءِ کسیں یہ اولی رندیں کہ پاکستان ءِ درسیں پولیٹیکل پارٹیز جمہوریت ءِ پشتا اوشتاتگ انت۔ او اے دو واجہ کاراں پاد اتکگاں کہ جی ما کسیں کسا نہ مناں، وزیر اعظم استعفی بدے۔ بچار دنیا ءِ توکا، شائستہ ایں دنیا ءِ توکا جمہوری نظام ایں کہ آ مخلوق ءِ نمائندگی ءَ کن۔ او اگاں آ جمہوریت ءَ بہ مناں، گپ و تران بکناں، ہرچی کہ آہانی مطالبات آں، آہانا بیاراں۔ بلے اگاں آئی مطالبات آنا ہمیش کہ وزیر اعظم استعفی بدے، پارلیمنٹاں بپروشے، اے منگی مطالبہ ہی نہیں۔ تو ما سرپد بیں کہ انو حالات بہتری نیمگا روگا ہاں، و ضرورت ہمیش انت کہ عمران خان و واجہ کسیں طاہر القادری صاحب بایدیں سنجیدہ بہ باں۔ اے ملکا دگہ کسیں عذابی ءِ توکا دور مہ دیاں و یک جمہوری حکومتے چلگا انت و آ بایدیں جمہوری وڑ و ڈولا وتی کسیں گپاں دیما بہ براں، حال و احوال بکناں۔ مرچی پاکستان ءِ سجیں پولیٹیکل پارٹی وت اے نتیجہ سر بوتگ انت کہ بازیں تر چیز آرگی ایں، تبدیلی آرگی ایں۔ الیکشن کمیشن ءَ را زیادہ پاور کنگی ایں، الیکشن ءَ را زیادہ ٹرانسپیرنٹ کنگی ایں۔ او بازیں قانون آں کستیں آہاں آلریڈی کمیٹی جوڑ کتا، تو ما سرپد بیں کہ ما باید ہمیشیں کہ جمہوریت ءَ را کسیں مضبوط بکناں۔ او اے پیمیں کسیں ناسرپدیں کار مکناں کہ ملک ءِ عوام ءِ کسیں مینڈیٹ ءِ توہین بہ بی۔ سر، کشی کہ سراج الحق ءَ ترا فون کتا، شمئے درمیان ءَ چے گپ ءُ تران بوتا، شما چے گپ ءَ سر بوتگ، چے؟ من و سرپد بیں کہ من سراج الحق صاحب ءِ کسیں سوبی منی گورا فون اتکا۔ من و اولی پدا نہ کسیں سرپد بیں کہ جماعت اسلامی ءِ سکیں شریں کردارے بوتا۔ من و یکے و آئی ءَ را کسیں وت مبارکباد دیشتا کہ آ کسیں کولیشن گورنمنٹ ءِ بوگا باوجود آ ڈیموکریسی ءِ پشتا اوشتاتا۔ و مئے گورا بھی اے گوں ہمے دستبندی بوتا کہ جی شما باید ہمشیں سجیں ڈیموکریٹک فورسز اختلاف وتی جاگہ، بلے شیں کہ جمہوریت ءِ نقطہ سرا ما بایدیں متفق بباں، او اے ملک ءَ را یک جمہوری نظامی ءِ نیمگا ببراں، انچو کہ روگا ایں۔ آئی ءَ گوشت، درکانودی لوٹ، زھرشانی ءُ نندانکاں چہ جمہوریت ءُ ملک ءَ تاوان رسیت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔